پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا را پاسی مومنانو را پاسی مومنانو پا جانان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا دامن محبت دا تذکرو دنیا جدا دا پا عشق دا محبوب دا جذبو دنیا جدا دا پا عشق دا محبوب دا جذبو دنیا جدا دا دامنی محبت دا تذکرو دنیا جدا دا پا عشق دا محبوب دا جذبو دنیا جدا دا وی پا عشق دا محبوب دا جذبو دنیا جدا دا دا حسن کائناتا دا حسن کائنات دا مکان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا را پاسی مومنانو را پاسی مومنانو پا جانان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا ایمان بندے حملہ دا راغلی دے اغیار دا ایمان نو قاتلان دیا دا عشق پا مذہب دا وحشتنو دلالان دی دا عشق پا مذہب دا وحشتنو دلالان دی راغلی دی اغیار دا ایمانونو قاتلان دی دا عشق پا مذہب دا وحشتنو دلالان دی دا عشق پا مذہب دا وحشتنو دلالان دی دا حاغ دلالانو دا حاغ دلالانو دا روح شان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا ایمان بندے حملہ دا را پاسی مومنانو را پاسی مومنانو پا جانان بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا بچی موت قربان شمال و سر موت قربان شاہ خپل نشت زمون حس زمونگا ہر صد جانان شاہ خپل نشت زمون حس زمونگا ہر صد جانان شاہ یا بچی موت قربان شمال و سر موت قربان شاہ خپل نشت زمون حس زمونگا ہر صد جانان شاہ خپل نشت زمون حس زمونگا ہر صد جانان شاہ تعریفی پاکی شوے تعریفی پاکی شوے پا قرآن بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا زار ایمان بندے حملہ دا ورا پاسی مومنانو را پاسی مومنانو پا جانا بندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان بندے حملہ دا ایمان بندے حملہ دا دی وطن بچی بچی پر بکڑے قسم دے
ناموس رسالت بوی محفوظ چی سو مدم دے ناموس رسالت بوی محفوظ چی سو مدم دے ید دی وطن بچی بچی پرب کڑے قسم دے ناموس رسالت بوی محفوظ چی سو مدم دے ناموس رسالت بوی محفوظ چی سو مدم دے یا قسم دے پا محبوبا قسم دے پا محبوب حملہ جہان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا را پاسی مومنانا را پاسی مومنانو پا جانان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا راوست دے یہود بندہ پنجرکی یو خامارا چی او بس قانون کے قادیانانو تیولارا چی او بس قانون کے قادیانانو تیولارا راوست دے یہود بند پنجرکیو خامارا چی او بس قانون کی قادیانانو تیولارا وی چی او بس قانون کے قادیانانو تیولارا پاتا غانیت پداسی پاتا غانیت پداسی ہر شیطان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا را پاسی مومنانو پا جانان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا ین جون غواړو نخوان غواړو دا پاتی زندگی دا د دین پس ژوندون په دې وطن شرمندگی دا د دین پس ژوندون په دې وطن شرمندگی دا نجون غواړو نخون غواړو دا پاتې زندگی دا د دین په ژوندون په دې وطن شرمندگی دا وې د دین په ژوندون په دې وطن شرمندگی دا دا صاحب ایمانا دا صاحب ایمان پا گلستان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا را پاس مومنانو پا جانان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا راوتی عالمان و طالبان پا دغنیت دیا دا ټول پروانه په خسته ختم نبوت دی دا ټول پروانه په خسته ختم نبوت دی راوتی عالمان او طالبان په دغنیت دی دا ټول پروانه په خسته ختم نبوت دی دا ټول پروانه په خسته ختم نبوت دی یا قائد فضل الرحمن ماشاءاللہ قائد فضل الرحمن وی پزان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا را پاس مومنانو پا جانان باندے حملہ دا پا ختم نبوت حملہ ایمان باندے حملہ دا زار ایمان باندے حملہ دا احسان اللہ فاروق سر نتیر شپا حضرتا
کامیاب وی پدی مشن چی مومی شہادت کامیاب وی پدی مشن چی مومی شہادت احسان اللہ فاروق سر نتیر شپ حضرت کامیاب وی پدی مشن چی مومی شہادت و کامیاب وی پدی مشن چی مومی شہادت یا پیون دا قسم دے پایون دا قسم دے ټول کاروان باندې حمله دا پا ختم نبوت حمله ایمان باندې حمله دا زار ایمان باندې حمله دا را پاسې مومنانو را پاسې مسلمانانو را پاسې مومنانو په جانان باندې حمله دا پا ختم نبوت حمله ایمان باندې حمله دا زار ایمان باندې حمله دا آوازونه دي ډېر ګران او محترم جناب مدخوان حافظ فدا الله فدا او حافظ نعیم الله مدنی باندې حمله دا